دعاؤں برائے وارث زمان علیہ السلام السلام ماشاء اللہ لا حول ولا قوت الا بالله العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كن لوليك الحجة ابن الحسن علیہ السلام صلواتك علیہ وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقه وعن وتمتعه فيها طويلا. بسم اللہ الرحمن الرحیم. یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ فاطمہ الزہرا سلام. بسم اللہ الرحمن الرحیم. یا کاشف الکرب عن وجه الحسین علیہ السلام اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام. یا باب الاوہج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ. مالک حاضری قبول فرما, جو نیک حاجات ان پورے فرما, جو مریض ان شفا عطا فرما, قیدیوں کو رہائی عطا فرما. چلو میں دعا لمبی نہ کروں, تو تھکے بیٹھے ہو میرے خیال, میرے بھائی دس ہے محنت قبول ہوئے, مالک بد نظر تو محفوظ رکھے, دور دور تو آئے مومنین کو مالک حجرِ کثیر عطا فرما دے, میرے بھائی دے جتنے مرحومین ٹر گئے درجات بلند ہوئے, سیدہ بی بی دست کا بچے جو مرد راز ہوئے پردے سلامت ہوئے, لکھن دی ہکا دعا وارث کا ظہور ہوئے, بس اس قابل بن ونجو کہ سرکار دی زیارت ہو سکے. آخری بندے تک دعا دی قبولیت واسطے مل کے سلوات پڑھو. اللہم موضوع یہی جڑا میرا بھائی پڑھتا پیا اعجاز حسین جھڑوی, تو جو ہے بھائی حاضر بیٹھے ہو, میں کہ موضوع ہوا ہے جس سے میرا بھائی گفتگو کر رہا ہے, میں اتھوں بھی گل شروع کرنا پیا جی. پہلی گل جناب دے حوالے کریں گے, دنیا تے کوئی بندہ بھی کسے نہ کسے حوالے نال شبیر نال منسلک ہے تو بندہ عزت دار ہے جی. کہیں حوالے نال بھی کوئی منسلک ہے شبیر نال, تو سم بھائی کون ہی لے دے بیٹھے دے. مہربانی, کسے حوالے نال بھی منسلک ہے, ذاکر ہے تاں بھی حسین دے, ماتمی تاں بھی حسین دے, بانی تو تاں بھی ذکر حسین کریں دے, زوار ہے تاں بھی حسین دے. بولو ایویں ہے نا, جس حوالے نال بھی منسلک اس بندے دے دنیا تے مقام ہے عزت ہے. اور میرے مولا پہ فرمائیں حجت خدا دا فرمان ہے, جڑا حجت خدا دے فرمان کو غلط سمجھے وہ غلط ابن غلط ہے. میرا مولا پہ فرمائیں جڑا بندہ چاہندا ہے جو میں عرش تے بن کے اللہ دی زیارت کراں, او کربلا بن کے میرے ڈاڑے حسین دی زیارت کرے. اور کو میرا مولا پہ فرمائیں زواری حکم انہاں دا ہر ویلے, میں کو بلاوا آئے تے تے کو نہیں آیا ای نہیں ہوگا. او جی میں کو ساری کدھر نے تے کو نہیں سدا, یہ نہیں ہوتا. اس بیچ میں ایک روایت پڑھتا پیا, میرے مولا پہ فرمائیں زواری ہر حال کر, وحد زواری ہے جڑی کہیں حال ہی معافی نہیں. بندے آ کے مولا قتل تھی من دے چانس, میرے مولا فرمائے واتی کر وہاں کے سہی جنوں سارا گھر ہے وہ دریا ہے, دریا کراس کر کے وت وڑنا پاؤں کربلا تے دریا بڑا طریقہ ہے. مولا فرمائے واتی ون وہاں کے مولا ہی میں کشتی وننی ہے درائی تے اُلٹ وننی ہے. مولا فرمائے وارتی ون مولا کشتی اُلٹ ویسی, میں مولا پہ فرمائے میں دو دیکھ اگر کشتی اُلٹ بھی گئی تو میں امام پیا دھا دریائی چو نہیں جنتی چو اُلٹ سی. بسم اللہ جی اگو میرے مولا پہ فرمائے جیڑا بندہ جان کے زواری قضا کریں دے اور جنت کہیں دا مہمان تا بن سکتے, او کو گھر نہیں مل سکتا.
ایک بندہ گیا یہ گل مکا کے تو میں رخ بدلن دا پیو توجہ ہے دیکھو وی پنجی منٹ تم آدھے کھڑن دے پڑھو تے میں این دی آدھ تو ہی گھٹ پڑھنا چاہوں بھائی بانی یہ جہ لے آ کے پنجی منٹ پڑھو تو وہی کمل ہے تے ذاکری یہ جہ ویلے پنجی منٹ پڑھے تو وہ نہیں پڑھنا چاہیے کیا خیال ہے سارے بھی پتہ نہیں کیڑے ویلے دی مجلس شروع میں بالکل مکیندہ پیا اگر جناب دا دھیان ہے میرے پاس ایک بندہ زواراں دے نال آیا جی میں ہن کرائے تے گڈی اوندے نو کرائے تے اٹھ دیندا ہے اٹھ گنا کتاب لکھ دیو بندہ نصرانی ہے مسلمان کو نہیں میرے ایک بھائی کربلا پہنچ گئے زوار حرم وچ اٹھ کو بن کے سم گیا وہ بندہ خواب دے دا پے کہ خواب دی حالت وچ میں لیٹے بین الحرمین وچ مظلوم کربلا بیٹھے تخت لگا ہوئے تے میرا مولا پہ فرمیندن زواراں دی لسٹ پیش کرو جڑا نیندرے او نیندر کرے جڑا نہیں بول سکدا ٹھیکا نہیں یا دن فہرست میرے مولا دے سامنے مولا فرمائے نا مکمل ہے پھر گئے پھر لکھ کے واپس ہوئے مولا فرمائے نہیں اجا وی نہ رہ گئے مولا خود فرماؤ تو صحیح کہندا نہ بھول گئے میرا مولا فرمائے ہر کہندا تے نہ لکھا ہوئے تے الٹا لے دا کیوں نہیں لکھا مولا نصرانی ہے صحیح فرمائے ہووے پیا میرے اکبر دی جاگیر دے اندر جو آ گئے حسین نے کریم ہے یہ تو غیر مسلم دے بارے جی ہن جناب ہن دے بارے ایک روایت پڑھ کے تے گل ختم ماشاءاللہ ایک بندہ زواری تے گیا جڑی گل تھی پی میں کو سڈا نے تے کو کولی نے سڈا ایویں بندے ہوندے نے جڑے وانج کی کش نہیں ملدی انہاں او جڑا وانج کی کش نہیں ملدی وقت میں کو کیویں سڈا نے جڑے زواری کر رہے وقت میں کو سڈا نے تے کو نہیں لے سڈا بھئی بندہ زواری بھی کر رہے میرے چیویں آقا کول ہے میرے مولا فرمائے زواری تے گئے نگیا ہو یا تا چنگا آئی مولا او کیوں سرکار فرمائے تے کو تا کاک ہی نہیں ملا مولا او کیوں سرکار فرمائے تو تا زواری تے ایویں گی میں جی تفریح تے وجیندے او تا ون کے تے تو روز آدھا اے جی گالی تے پرہ موچا کیتا کرو ہاں میں پتہ میں جو روز ہی کرے نا کو میں آج نویاں تو نہیں کرنے یا تو کانڈ کرے تو میں بس چا کرے سا میں دو چار گلاں تو ضرور ہی کرے نا میرا اپنا ذہن تام مطمئن تھی یہ جو میں ہزار بندے کو سنے بھی میں کون سڈا نے تے کون نہیں سڈا میں دا سیندہ پی ہم وان کے بھی کہیں کوشش نہیں ملتی تو جو ہے مولا فرمائے ہیک تا تو ہی میں گئی ہیں جی میں سیر تے ونی دے دو جا تو روز آدھا ہمیں آج کیشے پکسی آج سالن ٹھیک نہیں آج روٹی ٹھیک نہیں مولا فرمائے اے تے نہ وی سوچا بھی جے اندر سلام کرن ویندا پیاں او ترے دی اندر بھکھا تے تسا کچھ گیا عمل لسے دا پیاں میں قبول کرو جناب تے میں بالکل ہی میں ممبر چھوڑن والا محرم اور زواری کو اپنے اوتے تاری کر نہیں سمجھ میری گل تے محرم کو تے زواری کو تاریخ کرانی ایویں ہوندا ہے جو تیرے لگ دے تیرے کول پوچھن خیر ہے کیوں پریشان ہے زواری دی تیاری کر تے تیرا چہرہ ایویں ہوے جو تیرے کوئی نقصان ہو گئے تے جڑا محرم دا چن چڑھ پوے وقت وی تیرا چہرہ ایویں جو تیرے کول دوست پوچھن خیر ہی بتو کو دسا خیر کوئی نہیں کو چن چڑھ پے جن چن بتول دیں دھیاں لٹی میں صدقے تھی پوں جڑے بندے ہے کر کے روندے پے ہو ماتمی ازادار بیٹھے ہو ہائے حسین او کو آدھین جڑا اللہ دی طلب تو اللہ کو زیادہ دے وے یہ تھا طلب مک ونجو تو بس ہوندی ہے بولو
کہ جی تتلا مکو نہیں اٹھا دین بس پرباشی میں جے کو ہر نبی آکھے بس او کو خدا دین جے کو خدا آکھے بس او کو حسین دین شبیر ہن بس کر حسین ہن بس کر میں تیرے تے راضی ہاں تو میرے تے راضی تھی جڑا بندہ اجا تک نہیں رونا میں صدقے تھی پون نو قاتل ہیں میرے امام دے کتنے سہی نو قاتل ہیں میں اگر وین ہی پڑھا میرے دیکھ بھائی میرے دیکھ یار میں جو اتھا کھڑا میں کہ نو قاتل ہیں ہر گال میں تے کدا نہیں کیتی تے کرنی چاہی دی نہیں بہرحال پہلا قاتل ہے واپس ولے عمر ابن سعد کو دے تو تا دے کلا بیٹھے اس کے کلا نہیں ہے کہ نہیں میں گیا تو محمد مصطفیٰ گل لے بیٹھا بیا قاتل نہ کر سکتا بیا قاتل ہے جڑا میں گیا بابا علی بیا قاتل ہے دے حسن بھرا مو چوں دا بیٹھا بیا قاتل ہے ہن ڈٹھے ہوے میں گیا تے کوئی کالے برکے والی بیوی ہے جڑی ادی میں چکیاں پی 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 یار تھوڑی کمال ہے سیدہ بی بی تھوڑی حاضری قبول فرمائے بھائی کمال ہے یہ معجزہ سرکار دا صبح تو گھن کے ٹائم تک اور صرف اج تا نہیں یہ سارا نہیں سنا تو بس تھی گئی ہے روز تو دیہاڑے بندہ مجلس نہ سنے وقت مومن پوچھ دے گا کہ شبیر کا ذکر کتنا ہو سی بولو پورا سال وقت ہوگی جلسے دی انتظار ہوندی ہے بیا قاتل آیا دے جنہاں میں گیا اندھے وجود ہی چلرز ہے یہ میں کم دو ہے واپس والے عمر ابن زاد آدھے خیر تے ہے وہ جنہاں میں گیا تو اس ویلے قوم جنات ہی کھڑی سارے تو کہ زافر جن کھڑا ہی تاج شبیر دے پیرن تے سٹ کر دے تیرے بابے بیر علم اس پوائے آئی اجازت نہیں نہ کو برباد کرم بہنی کو نہ اللہ کے وطن والوں یا دے شبیر اجازت دیتی ہے نہیں حسین رو کہہ دے اون ویلے ہیں جنہ اکبر لے گئے جی بسم اللہ میں نو کر میں لکھ واری اکھا ماتمی زیادہ رہوں بیا قاتل ہے چلو چھوڑ دے وہاں آخری قاتل شمر ملاؤں یا دے جنہ میں حسین دے کل پہنچوں سمجھ گئے باقی کتنا مضمون رہ گئے ایمیں چند منٹوں دیکھ میں چھوڑیں دا پیاں بیا قاتل ہے شمر ملاؤں یہ دے میں جنہ نو لکھ بیٹھے حسین کہنا علیہ دا بیٹھے یہ دے میں حیران تھی گیا یہ نو لکھ جو حسین کہن دے نا علیہ دا بیٹھے تو سارے مارے نا لے یہ دے جنہ میری نگاہ پہ یہ میں ڈٹھے کوئی چار سالہ دی بچی ہے جیڑی پیو کو گل لے شالہ دنیا بھی گمچ کر نہیں ہے رہے کر آدھی بیٹھی ہے بابا دے بابا میں کو ڈسا میں کو یتیم کیوں کرے نے جی بابا میں نوکر میں لکھواریا کھاں یا دے دی کو تے چور نے یا میں چور امام آدے فضا میری دی کو گنوان جناب فضا نہ لاگ کے چور پائی ستارویں قدم تے گئی میرے امام نے سر سجدے چ رکھے اس میں غیرت نے بہت سا گائے محمد دی پہلی بے ادبی کی تھی جیویں دے دیویں دی جلدی نال ڈاڈی دے گالے چمائی کڈھن لگ گئی عقل مار گیا دیے میں گجوڑ میرا بابا پیا مرین ہے دوجا وین کر گیا دیے مرین دیو توڑے پانی پلاؤ انتہائے بھائی تھوڑی محبت دی جی بابا میں نوکر میں لکھواری اکھاں جڑے بندے وین کر کے روندے پئے ہو ایتھے ہی مکھیندا پیا جی بابا میں نوکر ایک روایت پڑھنا چاہنا بھائی جان میں کمالا دی قسم ایک یا دو مجلس میں پہلے پڑھی تری جی مجلس اج پیا پڑھدا ایک بندے پوچھا میرے مولا کو مولا اے دسو جانور جو زبا تھیندے اے انج زبا کیوں تھیندے اس پاس زبا کیوں نہیں تھیندے
میرا مولا فرمیندے تے کو نہیں پتا او خالق حیوان نال کتنا پیار ہے. این زبا کرن دا مطلب اے ہوندا ہے سامنے ہوندیاں رگاں اے جڑی پہلی چھری چلدی او رگاں کٹی ویندیاں حیوان کو صرف ایہا تکلیف ہوندی اوندے بعد جڑے رگاں کٹیاں ونجن اوندا جسم سن ہو ویندے جتنی چھریاں چلاؤ کو پتہ نہیں ہوندا. اوندے بعد میرا امام منہ تے ماتم کر کے دے ہائے غریبی لوگ حیوان کو انج زبا کرے دین میرے بابے کو پسے کر دین. میرا امام آدھے حیا کرے میری بین جی بابا میں نو کر میں لکھواری اکھا اتھے ہی چھوڑے مہا اپنے واسطے نہیں ان چیز دا میں کوئی احساس ہوں دے کئی بندے آدھے سے سنا نہیں دور تو انہاں دی وجہ تو جڑے بندے دور دور تو آئے دو یا ڈھائی منٹ باقی غیرت آلیاں ضربت چل دیا رہی ہیں بی بی آن دی رہی شمیر ہٹیں دا رہی ہے بی بی آ کے جہن پویا شمیر ہٹا چھوڑیا ستویں دفعہ میری سین بابے دو نہیں گئی دریا دو بھج پئیے حکل مار کے رو رو کے ودیا دیے پیا سائیاں کڑ کڑ او قتل کریں دے میں دے پیو کونش میں جی بابا میں نو کر لکھواریا کا نراض نہ ہوئے آخری درا بھی چلیے قرآن دو ٹکڑے ہوئے اتھے ہی تم کہیں دا پیا ہن میں کو جواب دے رہو ساو شمر ہی میں جائے ہی میں جائے ہی میں تا اپنے چیندے قاتل تینج نہیں چیندے جی بابا میں نو ہی ملون اس انداز دے نال شبیر دا سر چائے اے سر چاہ کے ٹر پی آئے چار سالوں دی بچی کہیں ویلے سجے کہیں ویلے کھبے رو رو کے ودیا دیے ہاتھ کڈ میرے پیو دیا زلفاں چوں باشندہ قوم جفا دا او کانڈ خالی دیکھ ہن ادھا منٹ باقی جڑے بندے ہائے کر کے روندے پئے ہو میں کو مولا دی قسم اے ای بے غیرت نے مظلوم دا سر چایا اے ہی کب دے وی سارے بے ہاتھ وچ کوئی ہور چیز اے میں کو منبر دی قسم اے اوتا اے جتا عالم والے دی لاش ای بے غیرت نے کوئی چیز عباس دے سینے تے رکھی اے حکل مار کے کھڑا دے ہنی بر کے چوہے تھی او بتولا دے کوئی واس لگ دئی